سلام نشوف بيتساب كم يوعيلكم أنا سلامي إكزابير يمسكن كعبت حكم كميني أو دعمت تسفى قبر ببزلنا يوكلاتنا تبوق حليفوك هون مسترانا زلنا مسترانا كينا مسبيتساب زلنا مسبيتساب كينا أبسدد زلنا أبسدد كينا بيننا زلنا إكزابير يمسكن يلنا كنا بيننا تقبلنا نوع زلنا جايس كم يوعيلكم رحت أو دعمت قولوا لكم تسفى قبر بحنت عم سدهم دلهم نعمة كمو تمثالي ببينتهم دلهم تأخاخيكم ببين زلوا سبب نعم نفس درو نعمة كم سحسي أو بتسفى قبر تأخاخيبنا كنوعل مالكيو رحس حدش عم رحس يكرتا فاسي قاعد ما قولكم يدلي مالتيو لما أنت دما حدش فيديو حيزلكم متأني هو حدش لهانكم سبسكرايب مقارك ترسيعهم سبسكرايب يقولكم دما لايك مقبر أي ترسيعهم كلكم يدلي لأنه ما تحدي يا متأني خدمة كمتي كنروز أننا ناي فاسيقة ناي عروس غلط حمامات ناي تأمر وعينا نبلينا نحر حدش دحري تايل بهال دحر فاسيقة دما نني وعلو ترقامي للو بيت كريستيانا سيجامي لها وتلو معلتنينا سوني كبت خلي دما ما أدوت نتبه لي يتوع ما أدوت مالت تاي مالتي من تاي بيت كريستيانا ما أدوت لا تو من حد قالنا خوينا دما ما أدوت مالت مش جار استشهقرنا له كافسيول ناب جنة حلفنا له جيتنا مثلنا يسوع كريستوس نحمش شحن حمش ميت زمانات كافسيول تتحيزنا سلزنا بربيرو ناب جنة لحلف لنا نقول لهتنا مالتي فطرة كافسيول زنبرنا مات كافسيول نيرنا مالت كم دي تقيل بهاللي كونه كم دي حاوت حرر قلل يكون هناتو ولا تعدقات ولا حاتيات كله ناوسي لي الخير يرون وعلى بنا برهم كوني يقولوا بزح تأجم لجورو فرد لجبو مسابات ولا كوني يقولوا جلا بتاع تعدق يكون حاتيات يكون أو سيولي لا تنيرو دولة سيلو وستنيرو مالتيو دحري حمش شحن حمش مئة زمانات جن نجيت أنا ملهنا يسكسوزون ودي سبب مخانو راح يفعل استزنورة كم مسك أنه هو سودما جيت أنا ملهنا يسوس كرتوس أسيرو بحيزو جنة مانو سيول كفيتو كم دك سبات لو تقولوا معالتيس للخانة ما أدو تواهيلو دما يتوع مالتيو إسرائيلاويان بحري كيح بحري شجيرهم مدر كان أنكأتو هلو كم زخلو تأجى من مكان حليفة مدر كان أنكم تحلفون إحنا دما نه أوريت نجارات نيبولي كده نجارات حليفنا نحدش كده كم زعتنا تزنبرة نايك أدم بدم جيتنا مثلا يسوع كريستوس تجازيو ناو حدش كده كم حلفنا حديثنا زجمرنا له جزء كم زخنا بعد تسوني مالتيو ስለዚህ ብኡ መሰረት ድማ ማእዶት ወይ ድማ ምሽጋር ተሻጊርና ኣሻጊርካና ልብል ናይ ባዕሉ ትርጉም እኒአሉ ማለትና ስለዚ ድሕሪ ፋሲጋ ለላ ድሕሪ ፋሲጋ ሰንበት ለላ ሶኒ ድማ ማእዶት እናተባህለ ትፅዋዕ ሶኒ ተለሶን ብተመሳሳሊ ነናይ ባዕልን ስፍሕ ዝበለት ትርጓሜ ወይ ድማ ስያሜ ኣለዎን ማለት እዩ ስለዚ ሶኒ ግን ማእዶት እናተባህለት ከም ትፅዋዕ ከምቲ እስራኤላውያን ቀይሕ ባሕሪ ሸጊሮም ምድሪ ከነኣን ኩሉ መከራ ሽግሪ ተሻገሩ ንሕና ድማ ከምኡ ካብዚ ኩሉ ነገራት ወፂና ሓድሽ ኪዳን ዝኣተናሉ ብጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ደም ዝተገዛእናሉ ዝዓደገና መስዋእቲ ዝኸፈለልና ዘፍቀረናን ስለዝኾነ ሓድሽ ኪዳን ኣቲና ማእዶት እናተባህለ ድማ ይፅዋዕ ማለት እዩ ስለዚህ ድማ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እንኳዕ ተሻገርና እንኳዕ ሓድሽ ኪዳን በፅሕና እንኳዕ ኣሻገረና እንኳዕ ኣፍቀረና ተስፋ ይገብር ድማ ፅቡቅ ኣውደ ዓመት ኣሕሊፍኩም ክትኮኑ ፋብትን ኢልኩም ምስ ስድራኹም ዘለኹም ብፍላይ ከዓ ምስ ስድራኹም ኣስተማቂርኩም ይሕሊፍኩም ክትኮኑ ፅቡቅ ኣውደ ዓመት ተሻጊርኩም ክትኮኑ ተስፋ ይገብር ማለት እዩ ሓድሽቲ ለኾንኩም ሰብስክራይብ ምግባር ኣይትረስዕኹም ሰብስክራይብ ገርኩም ድማ ላይክ ብምግባር ቤተሰብ ኮኑ ኩለኩም ይደሊ ፅቡቃት ቪድዮታት ይምህር ይዘናግዕ እዩ ልውሎ ቪድዮ ክሳብ መጨረሻ ንድሕር ትሰምዕዎ ኮይንኩም ፅቡቅ ዝኾነ ቪድዮ መልእኽቲ ለመሓላልፍ ዝኾነ ይኹን ነገር ዘየዳሊ
መልእኽቲ ለለዎ ቁም ነገር ሓዘል ዝኾነ ዋላ ቀልዲ ክኾን ይኽእል ገለ ግን ቁም ነገር ለለዎ ቪድዮታት ሒዘልኩም ይመጽእየና ኣቲኹም ምሉእ ቪድዮታት ንኽትሰምዑ በዚ ኣጋጣሚ ክዕድመኩም ይፈቱ። ስለዚ ድማ ጌታና መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ተንሲኡ ትንሳኤ ለበሰረልና መዓልቲ ስለዝኾነ እንዳስተማቐርና እንዳተፈተና እንዳተፋቐርና ብንጹህ ልብና ማለት እዩ ንቐንየሉን ነፃነትና ዝኣወጅናሉን ግዜ ስለዝኾነ ደስ ናበልና ሰሙናት ክንሕልፍ ብዝጋጣሚ ተስፋ ይገብር ማለት እዩ። ስለዚ ናይ ሎማዓንቲ ቪድዮ ድማ እዚኣ ትመስል ነይራ። ሰሰናይ ንዓኹም።